السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ ہاں ویور، اساݙے کنے آئی ہے ویگن are 2014 model. دوست نے بھیجی ہے، دوست نے آکھیے جیڑھا نا اپݨا اے زور نہیں لیندی۔ انہیں کلچ پلیٹاں، فنگر پلیٹاں کوئی سال تھی نہ پوایا نے۔ انہاں کلچ چمٹا جام تھی ڳئے، پاݨی اے ڳئے، اے بالکل جام تھی ڳئے۔ اے جام تھیوݨ دی وجہ نال جیڑھا نا کلچ چھٹدا نہ ہا، دبیندا نہ ہا، او کلچ پلیٹ کوں کھا ڳئی ہے۔ او وی تہاکوں ݙکھلیندے۔ اے ݙیکھو، اے ہے۔ اے کلچ پلیٹ، فنگر پلیٹ ختم کر سٹی سی۔ فراویل کوں وی داغ آ ڳئن۔ فراویل وی فیس کریسوں، انہاں سیٹ نواں پیسوں۔ اساں آکھیا اساں اپݨے ویوراں کوں ݙکھاؤں چا، ٹھیک ہے نا؟ انہیں نال نال انہیں ویل they bearing وی آواز کر ڳئن۔ اے ویل they bearing کھلیندے پئے۔ اے وی پاݨی پے ڳیا بارشاں دی وجہ نال، ٹھیک ہے نا؟ اے وی کھولی پئے، اے وی فٹ کیتی پئے۔ اے ویگن are ہے، 2014 ماڈل ہے، ٹھیک ہے نا؟ اساں آکھیا اپݨے ویوریں نال شیئر کر گھنوں، دوستیں بھراواں نال شیئر کر گھنوں۔ ہاں، ٹھیک ہے۔